ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈن ئالدىراپ سىلەرگە يەنىلىكچە سۆزلەشكە چىقتىم. بۇنىڭلىقتا سەۋەبنىڭ ئۆزى نېمە دېسە، ۋەزىيەت كۈتۈپ تۇرمايدۇ. يەنى ئىككى كۈن ساقلاپ تۇرۇشنى راۋا كۆرمىدىم. مەن بۈگۈن خەۋەرلەرنىڭ مەزمۇنىنى بايان قىلمايمەن. پەقەت يەنىلا ئۆتكەنكىدەك ماۋزۇلارنى سىلەرگە تاپشۇرماقچىمەن. ئوتتۇرا ئاسىيادا ياشاۋاتقان ۋەتەنداشلىرىم، تۈركىيەدە ياشاۋاتقان ۋەتەنداشلىرىم خىتاي تىلىنى بىلمەيدۇ. شۇڭا كۆپرەك خەۋەرلەر خىتاي تىلىدا چىققانلىقى ئۈچۈن، خىتايغا مۇناسىۋەتلىك ئېلان قىلغانلىقى ئۈچۈن، مەن شۇلارنىڭ ماۋزۇلىرى بىلەن سىلەرنى تونۇشتۇرىمەن. تەسەۋۋۇرۇڭلارغا قويساڭلار، ئۆتكەنكى دېگەندەك، تەسەۋۋۇرۇڭلارغا قويساڭلار، ۋەزىيەتنىڭ ئومۇمىي يۈزلىنىشىدىن خۇلاسە چىقىرالايسىلەر. بۈگۈنكى ۋەزىيەت مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەنگلىيە مەتبۇئاتلىرى: جۇڭگو ھىندىستان سۆھبىتى بۇزۇلدى. جۇڭگو يۇقىرى قاتلام رەھبەرلىرى ھىندىستان توغرىسىدا لايىھە بەلگىلەپ، قورال ئىشلىتىشنى قارار قىلدى، دېدى ماۋزۇلۇق تور فىلىمى 8-ئاينىڭ 11-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. 2 سائەت بۇرۇن دەپ قىستۇرما قىلىندى. سۇمرۇغ تېلېۋىزىيەسى، يەر شارى لىنىيەسى، بۇ شياڭگاڭدىكى تېلېۋىزىيە ئىستانسىسى خىتاينىڭ ئۆزىنىڭ. جۇڭگو ھىندىستان 50 كۈن تىركەشتى. ئازادلىق ئارمىيە ھىندىستان ئەسكىرىدىن ئىككى ھەسسە ئارتۇق ئەسكەر توپلىدى. سۈركىلىش بولۇۋاتقان رايونغا ئازادلىق ئارمىيە ھىندىستان ئەسكىرىدىن ئىككى ھەسسە ئارتۇق ئەسكەر توپلىدى. ھازىرغىچە بىز ھىندىستان 200 مىڭ كىشىلىك قوشۇن توپلىدى دېگەن. ئۇ ۋاقىتتا خىتاينىڭ توپلىغان ئەسكىرى 400 مىڭ كىشىلىك بولامدا. ماۋزۇلۇق تور فىلىمى 8-ئاينىڭ 11-كۈنى 11 سائەت بۇرۇن يۇتۇبتا ئېلان قىلىندى. ئەنگلىيە، جۇڭگو يۇقىرى قاتلام رەھبەرلىرى بىر پىكىرگە كېلىپ، ھىندىستانغا قورال ئىشلىتىشنى قارار قىلدى، دېدى. جۇڭگو ھىندىستان ئۇرۇشىدىن ساقلانغىلى بولمايدۇ. ماۋزۇلۇق تور فىلىمى 8-ئاينىڭ 11-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. 1 سائەت بۇرۇن. مەن بۇ خەۋەرنى سائەت 8دە تەييارلىدىم. 1 سائەت بۇرۇن بۇ سائەت 7دە ۋاشىنگتون ۋاقتى ئېلان قىلىندى دېگەن. بېيجىڭ ئۇرۇش سىگنالى تارقاتتىمۇ؟ جۇڭگو ھىندىستان توقۇنۇشى توغرىسىدا 67 قېتىم توختالدى. ماۋزۇلۇق تور فىلىمى 8-ئاينىڭ 11-كۈنى 1 سائەت بۇرۇن يۇتۇبتا ئېلان قىلىندى. جۇڭگو ھىندىستان ئۇرۇشى ئەنگلىيەلىكلەر يازغان قىسقىچە تەرتىپتۇر. جۇڭگو كومپارتىيەسى ئىسمىنى ئاتاپ، روسىيەنى تەنقىد قىلدى. كۆپچىكىت. ماۋزۇلۇق تور فىلىمى 8-ئاينىڭ 11-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ھىندىستاننى پارچىلاش. ھىندىستاننى قورشاۋغا ئالدى. ئۇرۇش باشلانغان ھامان ھىندىستاننى پارچىلايدۇ. ماۋزۇلۇق تور فىلىمى 8-ئاينىڭ 11-كۈنى 1 سائەت بۇرۇن يۇتۇبتا ئېلان قىلىندى. ئۇرۇشقا تەييارلىق. ھىندىستان ئارمىيەسى بۇيرۇق چۈشۈرۈپ، توقۇنۇش بولۇۋاتقان رايوندىكى ئاھالىلەرنىڭ چېكىنىپ چىقىپ كېتىشىنى تەلەپ قىلدى. ماۋزۇلۇق تور فىلىمى 8-ئاينىڭ 11-كۈنى 21 سائەت بۇرۇن يۇتۇبتا ئېلان قىلىندى. ھىندىستان بىلەن ياپونىيە ھەربىي ئىتتىپاق قۇردى. جۇڭگو ئەمدى قول سالمايدىغان بولسا، قورشاپ ھۇجۇم قىلىشقا ئۇچرايدۇ. ماۋزۇلۇق تور فىلىمى بىر ھەپتە بۇرۇن يۇتۇبتا ئېلان قىلىندى. بېيجىڭ ئۇرۇش سىگنالى تارقاتتى. ھىندىستان، ئامېرىكا بىرلىشىپ ئۇرۇش قىلىشنى جاكارلىدى. ماۋزۇلۇق تور فىلىمى بىر كۈن بۇرۇن، يەنى 8-ئاينىڭ 10-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. مەن 8-ئاينىڭ 11-كۈنى بۇ ماۋزۇنى كۆچۈرۈپ ئالدىم. بۇ ماۋزۇغا ئېھتىيات بىلەن مۇئامىلە قىلايلى، ۋەتەندىشىم. دۇۋى تور بېتىدە ئېلان قىلىنغان بۈگۈنكى خەۋەرلەر. ھىندىستان مەتبۇئاتلىرى: ھىندىستان ئۇرۇش قىلىشقا تەييارلاندى. ئون نەچچە گۇرۇپپىۋوي ئارمىيە ئۇرۇش مەيدانىغا يۆتكەلدى، دەپ خەۋەر قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 11-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ھىندىستان مەتبۇئاتلىرى: جۇڭگو ھىندىستاننى قوزغاپ چىقتى. جۇڭگو ھىندىستان ئۇرۇشى پارتلاشقا ئەڭ ئاخىرقى ۋاقىت يېتىپ كەلدىمۇ؟ دېدى ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 11-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ئۇرۇش پارتلاش ئالدىدا. ھىندىستاننىڭ ۋەزىرى مودى جۇڭگوغا گەپ ئەۋەتتى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 11-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ئۇرۇش پارتلاش ئالدىدا. جۇڭگو بىلەن ھىندىستاننىڭ ھەربىي ئەمەلدارلىرى جىددىي ئۇچراشتى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 11-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ئامېرىكا مەتبۇئاتلىرى يېڭى دېھلى ئۇرۇش قىلماي تۇرۇپ غەلىبە قىلدى، دېدى. جۇڭگو پاسسىپ ئورۇنغا چۈشۈپ قېلىپ، ئىككى تەرەپتە قىسىلىپ قالدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 11-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ئامېرىكا بىلەن چاۋشيەننىڭ ئاشكارا ئېلىشىش پارتلاش ئالدىدا تۇرۇپتۇ. بېيجىڭ بۇ ئەتراپقا ھەربىي كۈچ ئورۇنلاشتۇردى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 11-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. سۈرەتلىك خەۋەرلەر. جۇڭگو ھىندىستان سۈركىلىشى توغرىسىدا 67 قېتىم توختالدى. بۇ ئۇرۇشنىڭ سىگنالىمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 11-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. دۇڭلاڭ سۈركىلىشى ھىندىستاننىڭ جۇڭگو بىلەن ئىستراتېگىيەلىك قارشىلىشىش دەۋرىگە ئۆتكەنلىكىنىڭ بەلگىسىدۇر. دۇڭلاڭ سۈركىلىشى ھىندىستاننىڭ جۇڭگو بىلەن ئىستراتېگىيەلىك قارشىلىشىش دەۋرىگە ئۆتكەنلىكنىڭ بەلگىسىدۇر. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 10-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ئامېرىكا مۇتەخەسسىسلىرى دۇڭلاڭ سۈركىلىشى بېيجىڭ مەيدانىنى يىغىشتۇرالمايدۇ. دېمەك، مۇتەخەسسىسلەر شۇنداق دېدى. ئامېرىكا مۇتەخەسسىسلىرى دۇڭلاڭ سۈركىلىشى بېيجىڭ ئۇرۇش مەيدانىنى يىغىشتۇرالمايدۇ، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋاز خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. پىرېزىدېنت ترامپ چاۋشيەنگە يەنە قاتتىق گەپ قىلدى. دۆلەت مەجلىسى ئەزاسى بۇ گەپنى جۇڭگو ئاڭلىسۇن دېگەنلىك، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. جۇڭگو ھىندىستان تالاش تارتىشى جىددىيلەشتى. ياپونىيە ھىندىستان ھەمكارلىشىشىنى تېزلەتتى. جۇڭگو ھىندىستان، قايتا تەكرارلايمەن. جۇڭگو ھىندىستان تالاش تارتىشى جىددىيلەشتى. ياپونىيە ھىندىستان ھەمكارلىشىشى تېزلەشتى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. جۇڭگو دۇڭلاڭغا ئەسكەر كۆپەيتتى. ھىندىستان تاغ ئارىسىدا ئاۋۋال ئۇرۇش مانېۋىرى ئۆتكۈزدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 10-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ھىندىستان قۇدرەتلىك دۆلەت بولالمايدۇ. چۈنكى ھىندىستان شىنجاڭ، نىڭشيا، بىرما قاتارلىق رايون ۋە دۆلەتلەرنى قولدىن چىقىرىپ قويدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 10-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى.